زهر زندگي آ. ان رن منهنجي ميران کي مارڻ جي ڪوشش ڪئي آهي، منهنجي ميران کي! اها پنهنجو پاڻ کي سمجهي ڇا ٿي؟ جيڪڏهن نه رئيس هن کي زنده ڇڏي ڏنو پر مان هن کي زنده ڪونه ڇڏيندس. ڪمال خان، تو ۾ مون واري جهلڪ آهي، پر ڪڏهن ڪڏهن تون حد کان وڌيڪ جذباتي ٿي ويندو آهين ۽ تنهنجي عقل تي تنهنجو غضب حاوي ٿي ويندو آهي. سڪو چوندا ناهن ته بيوس اٺن بار ڇڏيا. جڏهن نه ڪمال خان يا اوٺي وارن جا توهان جي ڳچيء ۾ هٿ پيا ته پوء بيوس ٿي منهنجو ڏس ڏيڻ کان سوا توهان کي ڪا به واٽ نه رهندي. پڙهو ٽپڙ جي نماز کان پوء جو ڏنو اٿن. وڃون ٿا، تڪڙ ڪهڙي آ. پٽ، پاڙي جي ڳالهه آ، ڪجهه وقت اڳ ۾ وڃي ماڻهو تڏي تي ويهي. تون وڏو آهين ابا، پهريان تون وڃي تڏي تي ويهه، اسان به پويان اچون ٿا. وڃان ٿو ڇورا، وڃان ٿو، مانيء ذرو ته کائڻ ڏي، وڙهين ٿو. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.